شمان تمسكرم عرفتو لك نبيات قدوس موسى باسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك شمان تمسكرم عرفتو ناي قدوس موسى مالت كما يزوصه أما يسترخبه مالت تولدو كابنغد لوي كوينو أبو أمبرم أديو دما يكابد يبهالو زتوللو وتا قبسيو إسرائيلاويان ودن توليدهم كقتلوهم بفرون تزاز توهيبوهم كساع موسى يستوللو شوعت تورحي أو قصيرهم نورو مزحف كفالي معراف سلسان كلتان كزري سرنا ربعتن موسى مستولده لازم توصاني كدنو مغوس من أسو كم زبهال أبقصو برهان تسائل نبره أكبتن والدان فحا سيبارا لازم توصان زفات أرى يقتلو إتن محرستي فحان سيباران زبهالا قرمون برهانون رئين نزس إتزفات أرى يقتل الليلة نقرفو أديو يكابد نسلس تورحي حبيئتو دحرم صنعها أب صندوق عشقا أب قمقمروا أقمتت ليت النغد ما تطبو نبرت بمعالت دما حبت مريم تحلو نبرت أب شواعي معالتو ترموت قال فرعون أقلقلتا غتلا كتحتسبنا بتربا مسوردات بغياتنا هيتان سمعت نت صندوق كيف تارما أوصعتو ما إذا أوصأكو كما إذا أوصأكو زرخبكو بمبال موسى بلتو حفت مريم بمعدو خينا تعذب سلازنا برات آتويات تعبي اللين تزرك بسي كراونتان كاللبان نهبكو من بركوان يركتبل كلا سمعتها كاريوا دما كمزي تبلي زلخي كم تسألك دو بلتا تورموت دما تحقي سأوا مسألي بلتا مريم دما كل نقر نديا نقيرا ندي أدم ممسات الله ترموت دما نسخي اندات بخي عبي اللي إلى زد لا كلها بتا أدي يوكاب الدما بمقزيت الناس هي عبيتو وريد زد ساعات معراف كلتا قزر حديك 7 من صحفة كفالي معراف سلاسان كلتان كاب قزر أسراء كساب قزر أسران 4 إبراويان معراف 10 حديك قزر أرسان 6 موسى مصعبه ترموت ودي إلى نبيت منقستاتوت موسى جين ودي قال فرعون تبهيلو بحوسم دستان كمنبر مس إسرائيلوين يحوات مكة مقبال مريسو فرعون أبا حقوها ترموت عديها خلو ودو ما يكون كوني بالنبر موسى مصعبه ودي قال فرعون كيبهال بأمنت عبيه إبراويان معراف 10 حديك وزر أسران 4 ودا 4 عمت مسكونة خا نبوتا عرشا وصين حديك بصاوي نحد إسرائيل كودلهم إسرائيل قتيلو وبحصا قبرو بخالق زي نبوتا عرشا مسكرد ما كلت إسرائيلين كباسو تصنحو حيوات نقال لهم كميلكم تباسو لهم مسولهم عدا خابوهم ناخاب علينا فرادز قبركا منيو ويش نتقبصاو زقتل كي هتقتل الناس لزدل خاي خايل ملسل موسى زغوروهم زفلته مسترد هادي منا مديان بمهاد نسي بارا قال يطور تمرعيو او تقمت موسى ابقسنت كلو انبا كوريا بحمل مال قرد مسحوي حاول ما مسح مال مال تواهيدو حمل مال نتحوي كيطفو حاول ما نحمل مال قرب كي قاصلو رايه نتنا واقعو أو زفرزي كسري عصيو نتي زرعيو كعزب كده موسى إذا زل خيبتا قدستي أمو موسى أسأنكا كأغار كاوز زبيل دمس سمع إذا دمانا بتقدس زغانت بيتي كرسيان متجمانا غانات تخمزي بلنا كمهل الناس لازد لي قريب دبرسينا ناي بيتي كرسيان مساليو صعبان سغاين حزبي سمعيمون حزبي كدحنا موردكو زداقم معراف 3 شوعات تكساب 10 قبر هوريات معراف شوعات تقدر 34
ነታ በዓልቲ ተኣምር ዝኾነት በትሪ ሂቡ ድማ ናብ ፈርዖን ሰደዶ ፈርዖን ንሙሴ ክሰምዖ ስለዘይከኣለ 9 ግዜ መቕዘፍትን ተኣምረን መበል 10 ሞት ብኹሪ ግብፃውያን ኣብ መበል 11 ስጥመት ግብፃውያን ኣብ ባሕሪ ኤርትራ ቀፂዑ ንእስራኤላውያን ባሕሪ ኤርትራ ከፊሉ ኣሳገሮም ዘዳግም ምዕራፍ 1 ቁፅሪ 28 ክሳብ 29 ድሕርዚ ኣሮንን ሖሩን ሒዙ حلوت ህዝቢ ገይሩ ንኢያሱ ሒዙ ናብ ደብረ ሲና ደየበ 6 መዓልቲ ቃልብ ቃል ድሕሪ ምዝራቦም 34 መዓልቲ ድማ ክፅሕፎ ዘለዎ እንዳነገሮ 40 መዓልቲ ገበረ እስራኤላውያን ድማ ንኣሮን ገበር ለነ ኣማልክት እለ ይሃውሩ ቅድሜነ ወይ ፀው ፀረነ ሙሴ ኣበይ ከም ዝኸደ ስለ ዘይንፈልጥ ቀቅድመና ዝኸዱ ኣማልክት ስርሐልና ኢሎም ንኣሮን ተዛረቡ ኣሮን ድማ ዞም ህዝቢ ቁጣዓት እዮም እምብን ተይለዮም ክባሱን እዮም ኢሉ ወርቅኹም ብሩርኩምን ሃብ እምባል ሰርሐሎም ንጽባሕይቱ እስራኤላውያን ክሰግዱን ክስውኡን ከለዉ ጎይታ ተቆጢዑ ሙሴ እስራኤላውያን በዲሎምኒ ሕደገኒ ንዖም ከጥፎሚ ንዓኻ ግን ኣብ ልዕሊ ካልእ ብዙሕ ህዝቢ ክሸመካ የበሉ ሙሴ ድማ ንዖም ተጥፎም ትኾንካስ ንዓይ ካብ መጽሓፍ ሕይወት ሓኸኸኒ በሎ ቀልጥፍ ከይድካ ነቶም ህዝቢ ገስጾም ኢሉ ጽላት ኪዳን ሃቦ ክወርድ ከሎ ኣብ እግረቲ ጎቦ ምስ በጽሐ እቶም ህዝቢ ጫውጫው ክብሉ ሰምዑ ንኢያሱ ድማ እዚ ሰምዖ ዘለኹ ድምፅስ ናይ ምንታይ ኢሉ ሓተቶ ኢያሱ ነቲ ነገር ስለ ዝፈልጦ ጣዖት ተኺሎም ንዒ ይሰግዱ ኣለዎ በሎ ሙሴ ድማ እዚስ ወይኒ ሰትዮም ይዘሉን ይደርፉ እንዳኣ ኮይኖም ድምፆም ናይ ብዙሕ ሰራዊት እዩ ዝመስል ዘሎ በሎ ቀዳማይ መጽሓፍ መቃብያን ምዕራፍ 14 ቁፅሪ 15 أو مثل ذا إسرائيليين طاوت سريعهم كسود مسرائيهم سنبرن تقطعن نتهز وزن برز اللات ناب طاوت دربيهم يتطاوت مثل اللات عندما تسبره نتورك يتحينو بماي بس بيسو نتهز باستيهم فقر ورك إذا حضرهم دما لمن سوتهم نزم لك ذي مسرائيه نتهم هزبي بلوهم بلوم سلست شهر ما تقتلون باتستسبرز اللات نكزابير مسلمانه ناتستسبرز مسل أمس سلازبلو كم تستوالى الدالي وكم بحدش نابت مباديبه قدامي مصحف مكابيان معرف 14 كابوتر 11 كساب 18 موسى بእግዚአብሔር ካብ ዝተጸውዓሉ መዓልቲ ن570 ጊዜ ቃል በቃል ምስ እግዚአብሔር ተዘራረበ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓብይ ክብሪ ስለ ዝነበሮ ሓደ መዓልቲ ገጽካርየን ንበሎ ጎይታ ድማ ገጸይሪ ብህይወት ክነብር ዝኽእል ፍጡር የለን በሎ ገጽካ ዘይተርየኒ ተኾንካስ ዓርክኻን ፈታዊኻን ምዃነይ ብኸመይ ክግለጽ ይከኣል በሎ ንገጸይ ሕጂ ዘይኮነስ بدحر إخات ريور ما بولك سبير الزمالات رما كابدن قل مريم بذي زريت وليده مسوايتو كينا بزغر بلو أبد برتا وريخات تريان مالوتي وريزت ساعت معراف 3 كسر 10 شوعات تكساب 10 وريت زولك معراف 10 تغل تقدر شمانده نإسرائيليان أبرخ 4 عمات مرحوم سميو مقبي من عندما اندا تمقبو كاب كوحي ما اندا ستيو بصقا مرحم حدا معلتي موت برتعوم موسيون نارون ما يندابلو ጨነቁም ሙሴን ማነ ተخوح ببدر هاريمو ما يمصي نتم ህዝብር ما انه ما يمصينالكم በልዎ ቀድም ዚን እግዚአብሔር ከመስጎኑ አይበሉዕና ይሰቲን ነበሩ ሹዕግን ኩሎም አየመስገኑን እግዚአብሔር ድማ ንግብረይ ስለዚህ ተአምኑ ዲኹም ዘመስገንኩም حتى سلاز جبركم مدرستي أي تأتون يخم بلهم أريد ذلك معرف إسراء كاب كسر حدك 10 دخلته بزم غنيات زي مدرستي كأتو أرون عبد برهور مسير ما أو ما عرفوا ذلك معرف إسراء كسر إسراء شو منت عرفتي نبي موسى عرفتي نبي موسى كم زي الصعب يمثل زموت الله على تنقرن نيلو صلي እግዚአብሔር ድማ بعلة عربك تموت خيل ملسلو
ሙሴ ድማ ንሸውዓተ ዓመት ዝኣክል ዓርቢ ዓርቢ ንነብሱ ብስሌን እንዳገና ዘይጽበ ነበረ። ድሕሪ 7 ዓመት ግን ዕለት ዕረፍቱ ረሲዕዎ ክጸሊሉ ናብ ሓደ በሪኽ ቦታ ወፀ። መልአክ ከመት መጺኡ ድማ ሰላም ሙሴ ወዲ እምበር ኢሉ ጸውዖ። ሙሴ ድማ ከምዚ ዝበለ ዘሰንብት ድምፂ ሰሚዐ ይፈልጥን መን ኢኻ ኢሉ ሓተቶ። ንነፍስኻ ካብ ስጋኻ ክፈልያ ተኣዚዘ ዝመጻኹ መልአክ ከመት ሱርያል ኢሉ መለሰሉ። ሙሴ ብስምባር ክዛረብ ኣይከኣለን። ፍርሃት እውን አንቀጥቀጠ። ዘለዎ ሓይሊ ተጠቂሙ ክሳዕ ጽባሕ ንጎ ንነፍሰይ ከይትወስዳ በቲ ዝለኣኸካ እግዚኣብሔር የምሕለካ ኣለኹ በሉ። እግዚኣብሔር ድማ ገደፎ በሉ። ድሕሪኡ ሙሴ ካብቲ ዝነበረ በሪኽ ቦታ ወሪዱ ናብ ኣዲኡ ብምኻድ ጽባሕ ክመውት እየ እሞ ገለ እንተደንገጸለይ ጸሊለይ ኢሉ ተሰናቢትዋ ናብ ገዝኡ ናብ ሰበይቱ ኸደ። ሰበይቱ ተኪዝን ገጹ ተለዊጥን ምስ ረኣያቶ ምንተ ኮንከ ፍቁሬ መኑ ጸዋዕከ ወመኑ ኣፍራሃከ ሓዌ መን ይጸዋዓካ መን ኢኸ ዝሰንበደካ ኢላ ሓተተቶ። ኣቦና ሙሴ ድማ መኑ ይጸዋዕኒ ዘንበለ እግዚኣብሔር ወመኑ ያፍርሃኒ ዘንበለ ሞት ብዘይካ እግዚኣብሔር መን ይጽዋዕኒ ብዘይካ ሞትከ መን ይፍርሐኒ ጽባሕ ክሞት ኢሉ ነገራ። ዘተናገረ ምስሊ እግዚኣብሔር ይመውትኑ ዓርኪ እግዚአብሔር ምስ እግዚአብሔር ዛረብከ ይመውድ ይበለቶ። ስጋ ዝለበሰ ዘይመውት የለን ቀደም ሞተይ እንደቀይ ጸውዕለ ይበላ። ንደቁ ጸዊዓ ኣቦኹም ክመውት እዩ ድሕሪ ሕጂ ኣይክትረኽቡን ኢኹም በለቶ። ኣብ እግሩ ወዲቖም ድማ ክበኽዩ ጀመሩ። እቲ ዝነኣሰ ወዱ ኣልዓዛር ኣብ የማናይ ወገኑ ኸይኑ ንድሕሪ ሕጂ እቲ ዘኽብረና ከዋርደና እቲ ዝፈትወና ድማ ክጸላና እዩ እንደበለ በኸ። ሙሴ ድማ ምስኡ በኸ። እግዚኣብሔር ኣብ ደመና ኸይኑ እንታይ ኣክየካ ሌላ ሓተቱ። ሓመይ ዮቶር ሓወይ ኣሮን ሞይቶም እዮም ደቀይ ንስመን ክገድፎም ኢለ ይበክል ኣለኹ ኢሉ መለሰሉ። ናብ ገምገም ባሕሪ ወሲዱ ድማ ነቲ ባሕሪ ሂረሞ በሎ። ምስ ሃረሞ ድማ ዓብዪ እምኒ ወፀ። ነቲ እምኒ ድማ ሃረሞ በሎ። ምስ ሃረሞ ኸ ኣብቲ ውሽጢ ባሕሪ ሓሰኻ ጸንሐ። ይትባረክ እግዚኣብሔር ዘይረሳዕኒ ስለዚ የረሳዕኒ እግዚኣብሔር ይመስገን እንዳበለ ኸመስግን ረአየ። ናብ ገዙ ተመሊሱ ኣይትሕዘኑ ኣጆኹም እግዚኣብሔር ኣለኩም ኢሉ ኣጸናንዖም። ሰበይቱ በኽሳዱ ደቁ ድማ ብርኪ ሒዞም በኽዮም ኣፋነዎ። ካብ ገዙ ወፂኡ እንዳኸደን ከሎ መላእክቲ ሰብ ተመሲሎም መቓብር ክሕቱ ጸንሑ። እቶም መላእክቲ ሚካኤልን ገብርኤልን እዮም። ይሁዳ ምዕራፍ 1:9 እዚ ንመን ትኹዕትዎ ኣለኹም ኢላ ሓተቶም። ንሓደ እግዚኣብሔር ዝፈትዎ ኢሎም መለስሉ። ሙሴ ድማ ሓገዞም። ክዒቶም ምስ ወድኡ እቲ ዝቕበር ዳብዮ ኣሎ ኢላ ሓተቶም። እቶም መላእክቲ ድማ ንዑስ ከነምጾ ኢና ከይሓፀረና ከይጸበና ዳ ፈሪሕና እምበር በልዎ። ዘይትርከዕዎ ድማ በሎም ክንዳኻይ ዝኸውን እሞ ለካዕልና ምስ በልዎ ሙሴ የዋህን ርህሩህን ስለ ዝኾነ ክልካዓለም ኢሉ ኣተወ። መልአክ ከሞታው ብምጽናሕ ሰላም ለከ ሙሴ ወልደ እምበረም በሎ። ሙሴ ድማ ሰላምካስ ናባኻ ይመለስ ኢሉ መለሰሉ። ሽዑ ነፍሱ ካብ ስጉኡ ፈልዩ ወሰዳ። ኣብኡ ድማ ቀበርዎ። ቀቢሮም ድማ ኸዱ። ሙሴ ኣብ በረኻ ሞዓብ ተቐብረ። ንመቓብሩ ድማ ክሳብ ሕጂ ወላ ሓደ ዝፈልጣ የለን። ዘዳግም ምዕራፍ 34:5 መቓብሩ ዘይተፈልጠሉ ምኽንያት እስራኤላውያን ካብ ባርነት ግብፂ ዘውፃእና መና ዘውደደልና ማይ ካብ ክውሑ ዘፍለቖልና ንሱ እሞ ንዑ ንከተሎ እንዳበሉ ንስጉ ምእንቲ ከይምልኽ እዩ። በረኸት ሊቀ ነቢያት ቅዱስ ሙሴ ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን። ምንጭ ጽሑፍ መጽሓፈ ስንክሳር 8 መስከረም መጽሓፈ ኣሰረ ቅዱሳን። ስብሐት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።